صوبے ویرانگی یہ رنگایا من تیاتانی وشبوا چاراں کوش بالا دا کچکنا چاراں چاراں بنیا دمت منی رنگیں بر پہ خاموشی آسنگایا صوبے ویرانگی یہ رنگایا شپن گیش انتصار تی کشانے نشتگاں اور یہ ودارایا جند وشبو انتظار آیا گپ کنت آسے پہ مزار تران دیر نشتگاں ہچ نوشا نشتگاں دردن کچو کھیلایا منو گشتا چیزی کنگایا چو گشند مردم آوش بیکاراں سک شوکند بلے نماداراں چو گواتے برتگیں پتنگایا صوبے ویرانگی یہ رنگایا صوب بیت انتظار بیت شام بیت روچ ماں ظلام پیچی شپنوت کگ میم نئے تچی نشتگاں سار بانوتی پیما آسے ہر نیمہ گاتا وش بوشنگے تنچیو کے قسمہ نکاں صوبے مونج نو پورا نزدیکاں دل پدا درک درک کنگائیں سا پورا پر نبوگائیں شنگے خاموشی بر پیے پیما پتکگیں دانکوانی بوئنت نولاتے انساناں گجنگایا صوبے ویرانگی یہ رنگایا